آباد جي تعلقه اسپتال، نصير آباد جي تعلقه اسپتال. روڊ رستا، روڊ رستا. ديو ڇو ڪن کولي ٻڌي ڇڏ. تون مجرم آ. هي جيڪا اسپتال آ ان کي اڌ ۾ ڇو ڇڏيو؟ ٺيڪيدار ڇو ڀڄايوئي؟ انهن مان هٿ ڇو ڪڍيئي؟ تون وڏو مجرم آ. توکي ڪورٽ تائين وٺي هلنداسين. M P A, M N A توهان به مجرم آهيو جو اڌوري جيڪا اسپتال آ اها ٺهي ئي ڪونهي. عمارت ئي نه ٺهي آ. ڊاڪٽر اچڻ ته پري جي ڳالهه آ. دوائون اچڻ ته پري جي ڳالهه آ، ايمبولنس اچڻ جي پري جي ڳالهه آ، پر ان کان اڳ ۾ ئي توهان ان جو افتتاح ڪري ڇڏيو آ. ٺيڪيدار، M P A, M N A. هي ادارا anti corruption, NAB, F I A خبر ناهي الائي ڪهڙي جهان ۾ آهن، الائي ڪهڙي انهن کي ننڊ هڻي وئي آهي، گذريل 96 ڏينهن کان اسين رڙيون ڪوڪون ڪندا ٿا اچون ته نصير آباد جي تعلقه اسپتال ٺاهيو. اسپتال جيڪي ٺهي ئي ناهي، اڳي ئي ڀرندي ٿي وڃي، جھور ٿيندي ٿي وڃي، پر تڪ جي M P A M N A جن ستا پيا آهن آرام سان پنهنجي بنگلن ۾. سماجي ورڪر احتجاج ڪن پيا پر هنن تي جيڪي حڪمران آهن انهن تي ڪو فرق نٿو پئي ڪو اثر نٿو پئي هينئر تائين سڀ جو سڀ خبر ناهي الائي ڪهڙي ٻرن ۾ لڪيل آهن. مٺل خان چانڊيي جو روڊ، مٺل خان چانڊيي جو روڊ.